خیال کر تے گھن چل یار۔ دروازہ کھولاں، ہک منٹ کھڑ، ہک منٹ کھڑ، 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 کھڑ۔ دروازہ میں کھولݨ ݙے تے ول۔ کچن۔ چل بیگ گھناں موٹر سائیکل، چل۔ چل اے ٹائر جھل، میں موٹر سائیکل تے ٻہہ رہساں تے ول میکوں ٹائر ݙیویں۔ میں داݨے، ایہو اپݨا اٹا داݨے پیہوائی آواں تے ول جیڑھا نا اوندے توں بعد ٹائر بدلوائی آساں۔ منہ قابو ایندا؟ جی۔ ݙیکھ گھنیں، کݙیں رستے اچ کھل ونڄے تے بس ول میں داݨے تلے آون تے میں جیڑھا نا۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ ݙیہدے پئے سو داݨے چائی ویندے، داݨے ونڄ تے یعنی کہ نا چکی تے سٹے نے، آٹا پیہوے نے، اوندے توں بعد اور ݙکھا یار۔ ٹائر موٹر سائیکل تے ساݙے دا ہے ٹائر ختم، اے ٹائر بدلوے نے، ٹائر گھن آیا سے، ٹائم نہیں ملدا پیا، میں کہ ٹائر بدلواؤں، لیکن گرمی بہت تیز ہے تے ہیں وجہ توں ٹائر بالکل ختم تھیا ہویا۔ اے کیویں ہݨ ایہو کروں، ایندے وچ پاؤں ڈنڈے دے وچ؟ اتھے کیویں پاؤں؟ ایں نہیں، ایں نہیں، ایں نہیں، ایں نہیں، ایں نہیں۔ ایݙوں آوے نا۔ یا اللہ خیر۔ چھوڑ ݙے، چھوڑ ݙے، میں اتھے، اے اتھ کر پا ٻا نا، اے اتھ کر مونڈھے تے ٹھیک ہوسی، یعنی کہ، ہیں؟ چلو ٹھیک ہے، میں ول ویندا پیاں، توں ول پاݨی دا دھیان کر۔ گرمی کولوں مکھی دا کیا حال تے اڳلے بر وقت حال۔ چکی تے آپ ہیں؟ خیر پور والا اٹا۔ توں پیسیں؟ اٹا توں پیسیں؟ ٹائر ݙٹھے، ٹائر ٹھیک ہے؟ ہاں؟ کیا ݙٹھے؟ ویسے ہیں؟ اٹے کوں حالی دیر ہے گھنٹہ۔ میں کہ پہلے ٹائر بدلوا گھناں۔ مطلب ہیں واسطے تیرے کول آ ڳیا، میں کہ ٹائر بدلا گھناں تو۔ ہیں؟ بس ٹائم والا ہک کوئی ٻیا تھوڑا کم ہے، اُݙے چلا ڳیا میں۔ گرمی زیادہ ہے نا، ول ہیں واسطے۔ ہاں نا۔ اوکے۔ چلو ٹھیک ہے، اساکوں ول اجازت۔ بس میں وینا ہاں۔ آ یار، کیا دھوݨی لائی ٻیٹھے وے؟ بھاجا، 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 اٹا چا۔ چا گھنسیں؟ چلو، چا۔ چا، چا، چا۔ چاچے ہوری کے کم لڳے ٻیٹھے۔